بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ اہدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم، غیر المغضوب علیہم ولا الضالین۔ یا رحمان یا رحیم، بحق بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ، انہیں ہنجواں دا صدقہ، 20 ذی الحج دا صدقہ، جیڑھے آمین آکھو یقیناً قبول تھیسی۔ مالک، آئندہ سال 20 ذی الحج، جیڑھے جیڑھے اتھاں مجلس سݨݨ آون، مالک کائنات، اے سارے زہرا دے پاک بابے دے حج توں ول آون۔ اللہ، آئندہ سال میں سمیت انہیں ساریں کوں حج اکبر نصیب فرما، 14 دی زیارت نصیب فرما۔ جیڑھا واجب عمل آ، چار بندے آمین آکھیے، سارے نندرو۔ نیاز چلدی پئی ہے، جیڑھے کھائن او نندرن، باقی دا اݙاہیں خیال ہے۔ آمین آکھو۔ مالک، جتنے تک زندگی رکھی، علی دا واسطہ ای، علی ولی اللہ پڑھݨ آلیاں کوں کہیں کمینے دا محتاج نہ کر۔ مالک کائنات، حسین دی عزت دا صدقہ، اساں ساریں کوں ݙیوݨ آلا بݨا۔ ایں توں سوہݨی دعا کوئی نہیں۔ خدایا، او تک موت نہ آوے جب تک 12واں راضی نہ تھیوے۔ 12ویں دے ظہور اچ تعجیل فرما۔ اتھائیں مجلس عزا ہووے، ہیڈ حامد دے شیعہ روندے پئے ہوون، ایں دروازے تے اعلان تھیوے، شیعو رووݨ دی بس کرو، زیارت کرو، تہاݙا 12واں امام آ ڳئے۔ اساں بے وارثیں دے وارث دے ظہور اچ تعجیل فرما۔ چاچا آمین آکھ، آمین آکھ۔ وݙی دعا ای ہے۔ مجلس نہ اے کرو اگر 12ویں دی دعا نہ منگو تاں۔ اچھا، مفتی صاحب دے ہنجو لڑ پئے، او آہدے ولا ایہا دعا منگ۔ ذاکر پڑھدا کھڑا ہووے، تساں سارے روندے پئے ہووو۔ جبرائیل دروازے تے آ کے اعلان کرے، رووݨ دی بس کرو، اٹھو زیارت کرو، تہاݙا 12واں امام آ ڳئے۔ جندرے لہہ پوون، بھیݨ بھرا وس پوون۔ ہے 12واں آوے، زیارت کروں، اوندی فوج اچ شامل تھیووں تے پچھوں بے غیرتیں کنے کیرھے جرم اچ ماء تے دھی کوں دربار ݙتا ہاوے۔ او ویلا لازمی آوے نا۔ 3 منٹ دا ہک فرمان، 6 منٹ دا مصائب۔ 32 سال جو ذاکری اچ تھی ڳئن، ایہو پتہ نہ لڳے جو اڄ کیا پڑھنے تے چوکھا پڑھنے۔ فائدہ نہیں۔ ہیں؟ فرمان ای 12ویں دا جو ہنجوں آ ڳئے۔ 12واں آہدے او میݙی فوج اچ شامل ہوسی، جئیں دنیا تے رہ کے ترے کم کیتے۔ کجھ ہی نہ ہووے تے 30 لکھ روپیہ لڳدا پئے۔ 30 لکھ اچوں ہک مومن ای ہک موتی جھولی اچ نہ پا ونڄے، فائدہ کوئی نہیں۔ روندے تاں ساری زندگی رہ ڳئے ہیں۔ 12واں پیا آہدے، جیڑھا تیݙا میݙا امام ہے، ساکوں جنت علی نہیں ݙیوݨی، مہدی ݙیوݨی ہے۔ ساݙی شفاعت مہدی کرنی ہے۔ ڳالھ سمجھ آندی پئی ہے؟ ٹر ڳئے ہو۔ فاضل آدمی ہک اتھاں ٻیٹھے، پیر طاہر شاہ پڑھیا لکھیا بندہ ہے، چار عالم ٻاہروں ٻیٹھن۔ پچھا ہے چا شفقت شاہ روایت پڑھی ہے، غلط ہے یا صحیح ہے؟ علی جنت اچ بھیڄݨے میثم کوں، علی گھن ویݨے مقداد کوں، ابوذر علی دے پچھوں ہووݨے۔ جیندا امام جیڑھے دور دا، ملنگ نندر نہ کر۔ ہیں؟ ہوں دور دا شیعہ۔ ٻہہ تھی ملنگ، ٻہہ تھی، ٻہہ تھی، میں ݙو مصائب پیا شروع کرینداں۔ وقت نہیں۔ زہرا دا لال کامیابی ݙیوی ایں مشن اچ۔ ہیں؟ 12واں پیا آہدے جنت اچ میݙی فوج اچ شامل تھی کے ویسو۔ حسین دے شہداء تہاݙے اتے رشک کریسن، انبیاء تہاکوں سلام کریسن۔ دنیا تے رہ کے ترے عمل کر، عمل پہنچا گھدے، میݙی مجلس مکمل۔ مولا، او عمل پیسے نال تے نہیں، 12واں پیا آہدے میݙا دین دولت تے نہیں، نیت تے ہے۔ میں پہلا کم ݙسݨے، پچھلی مجلساں بھل ویسن۔ توں دعا تے کر اڄ۔ باوضو کھڑاں سیداں، تسبیح زہرا دی قسم۔ پہلا کم سݨو۔ 12واں پیا فرمیندے، جتنے تک زندگی ای، اگر میکوں امام منیندیں، اپݨی نماز اول وقت اچ پڑھی کر۔ یا 12ویں دی رعایا نہ بݨ یا نماز پڑھ۔ ٹھیک ہے۔ مولا ݙوجھا کم فرمایا، جتنے تک حیاتی ای، قبر دی دیوار تک میݙے ݙاݙے علی دی ولایت تے قائم رہ ونڄ۔ ہائے ہائے، ہائے ہائے۔ علی علی تے مفتی صاحب وی کریندے، شفقت شاہی کریندے، دعویدار ہی ہیں، علی آلے ہیں۔ اے قائم راہݨا 12واں پیا آہدے، اے قائم راہݨا ٻہوں دور ہے۔ پتر ݙیوݨے پوندن قائم راہݨ کیتے۔ گھر سڑاوݨے پوندن قائم راہݨ کیتے۔ آپ بے گھر تھیوݨا پوندے، جنگلیں چ رووݨا پوندے قائم رہݨ واسطے۔ ایویں نہیں، تیݙی چٹی ݙاڑھی ݙیکھ کے لفظ یاد آ ڳئے۔ میثم، علی علی کرݨ بند کر۔ قرآن پڑھݨ بند کر ݙیواں؟ ہے۔ میثم، کٹ چھڑیساں۔ آہدے کیویں کیویں مریسیں؟ آہدے پہلے زبان کپیساں، ول ہتھ کٹیساں، ول پیر کپیساں، ول سر قلم کریساں، ول بھا اچ سڑیساں، سوا دریا اچ سٹیساں۔ فرمایا، دریا دے لہراں چوں علی علی نہ آوے، علی نال ریہا کیوں آں؟ اے شاہد عباسی کوں مجلس آوے۔ میں نوکر ہاں سائیں، ریہا کیوں آں؟ اے ہے قائم راہݨ۔ تریجھا لفظ سݨو مصائب دا، ہک لفظ تے ختم۔ بسم اللہ، ٹائم نہیں۔ نیاز حسین، احساس ہے۔ طاہر میݙا بھرا ہے، مفتی صاحب میݙا بزرگ ہے، وݙا بھرا ہے۔ ݙوہیں میݙے نال پیار کریندن۔ اظہر سائیں ساݙا عزیز ہے تے ناظم منبر ہے۔ 20 منٹ گھنسی، 9 منٹ اچ مکیندا پیاں۔ لفظ سݨائے اللہ واسطے۔ معصوم پیا فرمیندے، اگر میݙی فوج اچ اے 14ویں صدی دا کوئی شیعہ ملنگ توں گھن کے شفقت شاہ تک شامل تھیوݨا چاہندیں، میݙی ݙاݙی دے غاصب توں نفرت کر۔ اے لائیو چلدی پئی ہے، زمانے چ ویندی پئی ہے۔ یا علی، یا علی۔ کہیں تک تاں پیغام پہنچے نا قبلہ۔ زوار جی، میݙو لکھا ہے نیاز حسین، مولا زندگی رکھے۔ ہیں، کہیں تک پیغام تاں پہنچے جو مجلسیں چ پڑھیا ویندے۔ معصوم پیا فرمیندے، میݙی ݙاݙی دے غاصب توں نفرت، لعنت سکھی ہے، منٹ لیندے ہیں۔ ہک ٻئے تے شروع تھئے کھڑے ہوں۔ ایویں نہ حق آکھݨ منبر تے ٻہوں اوکھا ہے۔ میں آکھݨے، میں سید ہاں۔ نفرت کون کر سڳدے؟ مفتی اختر، شفقت شاہ، طاہر شاہ، اظہر شاہ؟ نہیں بابا، او تک میں شفقت شاہ زہرا دے غاصب توں نفرت نہیں کر سڳدا جب تک آپ زہرا دا حق نہ ݙیواں۔ بتول دا حق ݙتا کر۔ ایں حق نہ ݙیویں تاں رووݨ دا کوئی فائدہ نہیں۔ حق نہ ݙیویں تاں نماز دا کوئی فائدہ نہیں۔ حق نہ ݙیویں تاں حج دا کوئی ثواب نہیں۔ حق چا ݙیویں نا۔ ایں حق چا ݙیویں نا۔ ہݨ تاں فیشن ہے نہ پنݨ۔ حق چا ݙیویں نا، خاص کر اللہ سید کہیں کوں نہ پنواوے۔ حق چا ݙیویں نا۔ میں مزدوری کر کے پڑھیاں، وت درس ڳیاں، وت ذاکر بݨیاں۔ میݙو ݙیکھیں، حق چا ݙیویں نا۔ چھتری شہر اچ ہک چادر منگیا۔ اللہ مان، اللہ مان، اللہ مان۔ چھتری شہر اچ۔ ایندی اپݨی انج نہ ہووے، او ذاکر نہیں۔ چھتری شہر اچ ملنگ زندگی ہووی۔ ہک چادر، بیتی پتری تھی بیتی، مصائب وے۔ ہک چادر منگیا۔ ہیں؟ 90,000 بدمعاش دا مجمع۔ جیڑھے لفظ آکھے میں نے لفظیں تے قائم آں۔ مصائب ہی نے لفظیں دا، فضائل ہی نے لفظ۔ 90,000 بدمعاش دا مجمع، زوال تے ݙینہہ آیا۔ اذان مؤذن شروع کیتی۔ لفظ آیا نا، اشہد ان محمد رسول اللہ۔ زینب چپ ہے۔ فضہ ماتم کر کے آہدی ہے، تیݙی بانگ بچ ڳئی، دھی دی چادر لٹی ڳئی ہے۔ اللہ مان، اللہ مان، حوصلہ، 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 کربلا بݨ ڳئی ہے۔ میں نوکر، میں نوکر ہاں چاچا، میں نوکر ہاں، میں نوکر ہاں، میں نوکر قبلہ۔ ہیں، تیݙی اذان بچ ڳئی، دھی دا برقع لٹیا ڳئی ہئی۔ ہیں، بی بی آہدی ہے، سجاد، انہاں کوں آکھ پتھر روکن، میں نماز پڑھݨی ہے۔ مول صاحب، روایت شفقت شاہ پڑھدے، تائید ایران تک کراؤ۔ 1310 نمازاں بی بی زینب بن برقعے دے پڑھین۔ میڈیا دا دور ہے، کشا تاں پکا کے آؤ۔ کتاب واجب ہے ہݨ پڑھݨا ذاکر۔ 1310 نمازاں واجب۔ علامہ محمد بشیر فاتح ٹیکسٹ دے حالات آ، شام غریباں توں گھن تے وت مدینے تک بن چادر دے پڑھدی ہئی۔ آسمان نوں منہ کر کے آہدی، میݙا اللہ، میں پردے بچاوݨ کیتے برقع ݙتے۔ ہائے، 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 ہائے۔ پتھر جو نہیں رکے تے رخ پھرے۔ جبریل آیا، سجاد ماء کوں آکھ، اڄ تساں بیت اللہ دے نہیں، اڄ کعبہ تہاݙا محتاج ہے۔ اے ہے ذاکری، اے ہے ادب۔ جتھاں میں نوکر ماتمی سئیں دا، جیویں رخ پھریندا ویسیں۔ علی دی، میں نوکر سئیں، زوار میں نوکر ہاں۔ او سید نہیں جیڑھا بے ادب ہے، او ذاکر نہیں جیڑھا انہیں دا حیا نہیں کریندا۔ تسبیح دی عزت دی قسم، جݙیں رخ پھریندے ویسو، اڄ کعبہ پھردا آسی۔ اتھائیں ہک ویݨ بی علی دی دھی خطبہ شروع کیتا، یہودیو، ترساہو، مسیحو؟ نہیں بی بی، مسلمان ہیں۔ مسلمان کیکوں آہدن؟ جیڑھا کلمہ پڑھے۔ کیندا؟ مدینے والے محمد دا۔ ہݨ بی بی آہدی ہے، جیندا کلمہ پڑھدو، میں ہوندی دھی ہاں۔ ذاکر 20 منٹ ہی شرح تے لیندن، میں 1 منٹ لے مقصد بیان کرݨا چاہنداں۔ محمد دی دھی دا نام آئے۔ عیسائی پادری ہے، ڳنڈھڑی چئی ودے، ہکل مار کے آہدے، لوگو، سجاد کیڑھا ہے؟ آخری بندے تک ماتم کریں اٹھی ڳئے۔ جی میں نوکر، میں نوکر، میں نوکر ہاں لکھ واری۔ ہکل مار کے آہدے، لوگو، تہاݙے چوں سجاد کیڑھا ہے؟ حوصلہ ملنگ، حوصلہ۔ جنہاں آکھے، تہاݙے چوں سجاد کیڑھا ہے؟ رت رووݨ والا تے میں سجاد ہاں۔ رند صاحب لفظ سݨ ونڄ، نجف وچ علی کوں مکاوݨ ݙیسیں۔ رو کے آہدے، اگر توں سجاد ہیں، مریم دی چادر چا زینب کوں پوا۔ جتنے بانیان وچ ٻیٹھو، تساں جملہ غریب سید دا سݨو۔ جی، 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 میں نوکر، اے معجزہ ہی، اے معجزہ بݨ ڳئے۔ ہکل مار، میں نوکر ہاں، مریم دی چادر چا ونڄ عالیہ ماں نوں پوا۔ غیرت مندو، مفتی صاحب ہی پڑھدے، ذاکرین ہی پڑھدن۔ سجاد چادراں چائیاں، شفقت شاہ کݙاہیں نہیں پڑھیا۔ میاں جی، اتھائیں رک کے جملہ سمجھسو۔ سجاد چادراں چائیاں، ماواں نوں پوائیاں۔ میں کݙاہیں نہیں پڑھا، میں ایویں پڑھدا رہنا۔ سجاد پہلا غلاف چا کے پہلا قرآن کڄائی۔ جنہیں کربلا حسین کوں مکاوݨ ݙیوݨی ہے، سید دا جملہ سݨی۔ او بانیان مجالس، سجاد ݙوجھا قرآن کڄائی۔ جلے سورت کوثر تے غلاف آئے، شمر دے ہتھ تے تازیانہ، سجاد کنڈ توں چولا چا۔ سجاد چولا چائی، کتے دے ٻچے صدر لکھی ہے، سکینہ ݙتے، چادر بھکائی ہے۔ رو کے کھڑی آہدی ہے، پئے لڳدن چابک اوندی میت اتے، تیں جیڑھا غیرت دا خورشید اماں تیرھویں